آپ کے اصحاب کا بھی کمی ہو، وہ بلند آواز سے بولے گا، کمی ہمیں، کمی ہمیں، کمی ہمیں سرکار دا، کونین دے سردار دا، سوہݨے خدا دے یار دا، دارو ہے جو بیمار دا، سائیں ہے جو سنسار دا، سوہݨے خدا دے یار دا، دارو ہے جو بیمار دا، سوہݨا جدوں وی ٻولدے، ٻولݨ توں پہلے تولدے۔ سبحان اللہ۔ سوہݨا جدوں وی ٻولدے، سوہݨا جدوں وی ٻولدے، سوہݨا جدوں وی ٻولدے، ٻولݨ توں پہلے تولدے۔ جد ٻولدے، رس گھولدے، ہیرے تے موتی رولدے، سوچاں تے جندرے کھولدے، سوچاں تے جندرے کھولدے۔ جنت بݨی سرکار لئی، جنت بݨی سرکار لئی، دوزخ بݨی غدار لئی۔ آکھو سبحان اللہ۔ جنت بݨی سرکار لئی، جنت بݨی سرکار لئی، جنت بݨی سرکار لئی، دوزخ بݨی غدار لئی۔ غدار جو دلدار دے، غدار جو دلدار دے، ہر کوئی اونوں دھتکار دے، ہر کوئی اونوں دھتکار دے۔ غدار جو دلدار دے، نہ کم دے، نہ کار دے، ایویں ٹکراں مار دے۔ جو حضور کا نوکر نہیں، اس کی نمازیں بھی ضائع ہیں۔ تو شاعر کہتا ہے، غدار جو دلدار دے، غدار جو دلدار دے، ہر کوئی اونوں دھتکار دے، ہر کوئی اونوں دھتکار دے۔ منکر جو سرکار دے، منکر جو سرکار دے، ہر کوئی اونوں دھتکار دے، نہ کم دے، نہ کار دے، ایویں ٹکراں ماردا۔